بون اظلي اكننا نخدم مع مواد اساقي انا ديال تجارب دي تجارب تاع شنو نسعى بون نفكر اني دي جينيرال شنو نسعى ارفيف اسم تغارة شغل سي بوكو بلوس لي ديتاي فايني نخدم يظلي انا دامي كنت غارة نزمع نسوفر سيتي اسم تغارة دي تجارب فاش نخدم في اسم تغارة دنيني كو يزمر يساكو دون جور اي اون نومبر داكوغ genre أنثي أمالاي أسوف أسكوث دزامروز دديدلي زغني نهضر فالفيف ذا شو ثالفيف أمكي تيلي الفيف تينزاغ أوسي ذا شو سن تينزاغ نسعى تنزاغ غار ذوق ويجيوك تينزاغ ensuite نعدي الثفيار ce que vous m'avez demandé يسومار دونك تفير شنو نسعى تفير تاع حرفي تفير حرفي سي تفير بلايص ماذا دونك باغ اكزومبل ما تيدي تميك تميك صافي دير جمله فعليه ساكنه مياك ادنيني باغ اكزومبل يتا سي اون فراز ساكنه مياك وسعرا يتم ابخي دونك مي ساع المعنى مدنيني يتا تسعى المعنى زي ما تخمض فصلت إيتا ما نروح ثوري نوما ثارو زماوان أكو ذا فقاك وسنتفارى بلي سماذن لو تروك كي نهضر في لاس ابري ما نخدم ثوري نواولا أنا عندي رسمت لي ثفير ساروميك ثفير سحر في ساروميك سي دي جينيرالمون دا بلوس اسم toujours quand ça fait ici c'est la méthode la plus facile que nous avons fait سحر فيه ثروميك par exemple نيني ذقشيش دا ثورين دا ماشي ذا سماد اقشيش aussi ويتيارة تسماد نقدر نشتاقين نهضر في لاس ماد نخدم ثورين ووالي اتظلم ذا شوثن ذا سيلاو اقشيش ذا صغرو لا ميم شوز بوغ اما ثارو ذماوان كذا فكاك اما ثارو ذماوان سي ذا سيلاو افكاك سي ذا صغرو اميك تفير سوديس تفير سوديس سي اون فراز كومبلكس سي تفير تيتعن دو فراز نوغ بلوس دو ثاني مياين نوغ اويار زمرا ديالين دو نوغ تخوا انا دي تفير سوديس نزمرا ديال اساقول نوغ ثاغوني نوغ سومارا مساغ اساقا نخدم اساقول vu que l'année سطاس نتصغوني نخدم اساقول ومن بعد نخدم ثاغوني كذا اسومارا مساغ اساقول شنو معنى ça veut dire que les deux phrases elles sont attachées l'une à l'autre surtout la deuxième phrase elle n'est pas indépendante toujours vers la première الساعة المعنى ما تلي واحد أمثال عندي لو سأقول تسغونين أجي جرسن تسغونين يسوي سي تهدر في لو بوت ما تفضل اون فراز أدفض يس أكن إيوكن باش أكن ويجي تسغون تني تهدر في سوي لو بوت أدنفك باغ إكزومبل يروح أكن ذي زار فافاس la première phrase يروح ensuite أكن ذي زار فافاس c'est la deuxième phrase donc أسوم راجدان c'est la phrase principale عندي لو في اللارة تسغنت ولاش تسغنت c'est أسوم راجدان on l'appelle أسوم راجدان ensuite أني دي قينوك تسغنتني أرميز la fin de la phrase c'est أسوم أموهي ناخ قرنس دغني أسنت أسومر إنسنتر نا أموكي تفير سوديست أتنظف سين لا بروميير فراز عندولاش تسغنت أكن يوم الدنيا يروح أكن أدي زر فاباس نسعى دو فراز يروح سيدي لا بروميير فراز لا دوزيام فراز أدي زر فاباس صافي كيجيني دو فراز les deux phrases كيجيني قنن ثار ثايوف elles sont attachées l'une à l'autre
ستسغن يسوي سي أكل تسغن تاجيني سي elle exprime le but أمي كنخدم أكن نفضو يسمر لا فرازاكي d'abord il a comme ça la seconde au milieu de la phrase chacun de vous elle écrit la phrase dans une feuille هذه يولي يتبع شو تقرا راك نادي يفهم نولي نسعى لا فراز يمكن لنا يروح أكن هذه زار فافاس ناد لا بروميير فراز سي يروح لا دوزيام فراز سي هذه زار فافاس دونك عند اشو دي قيمن زي اشو دي قيمن زي لا فراز هنا سي أكن ني سي تسغنت نيسوي سي سغني ناقي سي ابروندر إلا قد ظلم إيواش أشو المعنى نسنت أشو دمالنت باسكو ما تكتفض يسومر إلا قد تكتفض تسغنت نواشو أكو ذا سومر أموغينا إمسنتل نواشو باغ اكزومبل زي نسعى أكن سي تسغنت نيسوي أتكتفض بلي تسغنت نيسوي الأسومر نيويسين أتفضل سقوي أكن ني أكن أذي زرفافاس ذا سومر إمسنتل نيسوي أنا دي أرتسغنت ثمنتيلت سي لا كوز نسعى أشكو أخطر إيمي ويجي سي لي بلو سوفون يدي تسن دي لي فراب c'est le même principe que تسغنين juste il faut apprendre تسغنين أجيني إيواشو ثنت أكن نتظلم أمك أشو تخدم تسغنت نواشو دايا سينو ما إلا فهمم أمك تخدمم أسومر إجدان أسومر أموغيل أسومر إمسنتل بون نات ثمنتلت سي لا كوز نسعى أشكو أخطر إيمي ثوثلت سي لا كونديسيون نسعى لا مار لو كان لي مار ما ماذاي ويوك تغني في لا كونديسيون تسغنين نواكوث سي بوكو بلوس ويجي تتاكن ويجي ناغ ثمنتلت ناغ إسوي جينيرالمون ذويجي أنو ياسن ثروس بوكو بلوس ويجي تتاكن اسمس تسغنين نواكوث ماتيلي زعما مي اسمي سيجمي ارمي ار سكوت قبل ألما ويجيوك فانن دو لو طون تسغنين Akvel, en vérité, c'est l'opposition. Mais Dagini, c'est pas vraiment l'opposition. C'est dans le sens de même si. Parce que Manor al-Amrar Tharoni, adnef que l'opposition de ça, atili di Tharoni. Donc, matafem, khas, ras, rasaken, rasulama, rasulama aussi. Wigini, c'est dans le sens de même si. أنا دير تسغنين نسروس généralement les élèves حاشا يسوي أخذ ويجنيوك مي دي التكست دي فوا كنت كان نستروس alors أدينين سفر التفير هذيك دينين فضوت أفد يسومر تفير ثاني وبعد فيكو تفنارا ودتفنارا زعما باغ اكزومبل تفنارا تسغنين نواخذ ثمنتيلت يسوي هاد القيمة الدوار ديال الفيديو فيكو إلا ضغنيت تسغنين نسروس أمزون أم وكن أكن ويجيوك ذا سروس التشبيه كي جينا ندير ليكزارسيس باش نولي ما الناس فهموا سكوز مازال ثروان الحلال ورسم كنو يرى القيد عند أتولين que la première phrase c'est pas comme أكنيو ندير la phrase نيثم زواروس يروح هكنا دي زرفة بس بصح غالا لاقيني c'est un verset تسغن تندش لا أتن au début c'est scouse أمي كتزرم que c'est un verset entre les deux phrases égénies il y a une virgule. Donc, après la virgule ni, c'est assumer exdan, et avant la virgule, c'est assumer imcenter. Donc, comme vous allez repérer ces secondes. Ensuite, le après ces secondes, c'est assumer imcenter.
Ensuite, مثلا la virgule. Donc, après la virgule, ni ذاك جدال. Mais là, il n'y a pas de virgule. زعما si on inverse les phrases, c'est là. ورسمي كنو يرى القيت سكوت مازال ثروة الحلال. Donc, ورسمي كنو يرى القيت وكيني سي اسوما لك جدال. فاهمة؟ ديتي قرن وول او ندينيغ صحيت. شكرا. ما تنساوش تطابوناو في القناة وديروا لايك وتفعلوا الجرس باش يلحقكم كل جديد.